ژھنمتن موزن پہ کران مسا دجہ موزن پہ مکرین موزن پہ ژھنمتن موزن پہ پن موزن پہ مل آسان تمن وسان تمن موزن تھی پہ کران مسا کھور چھلن چھ فرض وغسلو ارجلہم لامس زبر سنی حساب سنی گرامرس مز وغسلو ارجلہم یم گژھن کھور چھلن ون گو تۭرِ موجوب مسا صرف چمڑی موزس پہ بی چمڑی بس پہ کن پہ ای مسا نہ ژھنمت نہ ستر موزس پہ نہ پنوس موزس پہ نہ دجہ موزن پہ یوت آسس موز تیوت کن پہ ای مسا یہ شرعی محمد رسول اللہ درج کتابن مز کتاب چیپٹر باب تیممس مز باب گو چیپٹر باب صلاۃ آسان اخ باب الحج آسان یعنی تک من مضامین ات مز مضمون باب تیمم تیمم کس بابس مز شرعی محمدی کران اعلان صرف یہ نئی ستروس موزس پہ نئی پنوین موزن پہ نئی دجہ موزن پہ کن مکرین موزن پہ یہ صرف اگر مسا کرو سہ کرو چمڑی مس پہ ونیو یہ شرعی اعلان شرعی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کرنو دین دنیا یاری کیاز نماز ساروی عبادتوں مز کھست عبادت بدنی عبادتوں مز کھست نماز ات مز کریو اہتمام یہ مکری موزن پہ مکریو مسا یاد تھو اکی سات مسا گو اکسی پہ سہ گو چمڑی مسی مس